بدين مان اسان جي ڊسٽرڪٽ رپورٽر پيار علي ٽالپور مطابق بدين ۾ جشن آزادي جي سلسلي ۾ تعلقه سطح جي پروقار تقريب جشن آزادي جي سلسلي ۾ government boys high school doctor Abdul Jabbar Junejo ۾ تعلقه سطح جي هڪ پروقار تقريب منعقد ڪئي وئي جيڪا تعلقه ايجوڪيشن آفيسر عبدالفتاح جوڻيجو جي نگراني هيٺ ٿي. تقريب ۾ تعلقه بدين جي مختلف اسڪولن جي شاگردن وڏي جوش ۽ جذبي سان شرڪت ڪئي. شاگردن وچ ۾ قرئت، نعت، سنڌي، اردو، انگريزي تقريرن، ملي نغمي ۽ ٽيبلوز سميت مختلف مقابلن جو انعقاد ڪيو ويو. شاگردن پنهنجي صلاحيتن جو شاندار مظاهرو ڪندي جشن آزادي جي جذبي کي اجاگر ڪيو. مقابلن ۾ حصو وٺندڙ شاگردن ۾ سرٽيفڪيٽس پڻ ورهايا ويا. تقريب جا خاص مهمان deputy district education officer Muhammad Younis Rahmoon هئا. ان موقعي تي زاهد علي جکرو، مس شنيلا ميمڻ، نور حسن سومرو، مس نشا راهب، شمس الدين سومرو، لياقت علي پنهور، محمد خان سمون، عظميٰ جکرو، قمر نثار جوڻيجو، غلام نبي سميت مختلف تعليمي آفيسرن ۽ معزز مهمانن شرڪت ڪئي. تقريب ۾ پاڪستان جي آزادي جي اهميت، قومي يڪجهتي ۽ شاگردن ۾ حب الوطني جي جذبي کي اجاگر ڪيو ويو.